سلام كبرات تخاتلتي داسني اكستران لو مش هم تنقنبوت كلتشحن عيسران سلستنا بستدالو وزيناتات إرتران مع كان زينا الجزيرة بقوداي سودان زرق حتى حابريتا ملكتا ذهبت تملسي تقولو سراويت إثيوبيا وي بروندي ناو سودان يزت يلو مهلاو مغلاصون بزعبا كوينا السودان تزرق حيزو حدش حابريتاتاتن روسيا كاب كباب ممنጨውን ኒውክሌራዊ ጽዓት ዛፖሮዚዚያ መውጻ ልዑር ዓዲ ኣስዒቦ መህላው መግላጹን ካለን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም منستر وصاي قدايا السعود عرب وكلتي حيلتات قلطف دقفن سراوي سودانن تمالي سنبتون اب كتما جدة توغس الدون مبالن حصوص سبقاو حقزاتنا سودان زاعت ولا من قدتات نمت اتحمى بقتاو الزربام كاتسيلم كم زلو حبيرو منستر قدايا وصاي سعود عرب وطيوها بزلو مقلسي اتبق قدام زجمر الزرب تمالي سنبتون كم زغتسلن نزغتسلو معالتات دما ابد معيزو خنا جيزياو توغس الدون مبال سمعنا مبصح تسفى بمقبار كقتسل مخوانا حبير لا مسرتي توصي زلو مقلسي سعود عربن أمريكان كلتيهم وجنات وصيتاوي نحت إرجزية تخص الدوم بالس معنا معوات زعل مزرب كجبرو كمون ممتع هالصب أو حجزنا ممتح كسر حقات حساسيهم منستر وصاي قدايا سعود عرب وسيغو اتم بقتاو زرب جزياو مقراس تخص خكايت سمع كبصح بدحر إدما ناب قوام مقراس تخص نخسجاجر بايتنا متتح زعل من مخانون حبير لا وهبقال سراوي السودان برغادر جنرال نبيل عبد الله الجزيرة بذهب حبريتها دما اتزت نتجزياو مقراس تخصي نمنا زخل أجابات بزملكات نمزرب تراي كم زخنة قوام مقراس تغسي كمدما بوليتيكا وقدات كم زي تقال الجاليتسو بخال وجندما أفريكان انتليجنس تبع المربب زرقي حتى بزل حبريتا نفسودان سبقوا حجزات نخاتو نهجراو معرفة نفرت كارتوم بوت هدرات إثيوبيا دو بوت هدرات بروندي تحلى أبزبل أب حبرت أفريقيا زرب يكاد مهلا وجاليتا تزرب مستزازمة اتناي مود أتوسانة بتا عسرت حمشت أبالات زلوا كوميته سلامنس اتان حبرت أفريقيا كوسد مخانون وي سراويت إثيوبيا وي دما سراويت بروندي نمعرف نفرت كارتوم نمحلاو دما ناب سودان ناي مئتاو تخولو كهلوم كم زخل غاليصا بتوسخ تمع كان بتحبريتا زكينات قدم مجمارو قداي منستر ابي احمد مسحميتي دحان زخونه ركبات سلصنحو سراويت إثيوبيا خمرصو خم زخولو ክትገልጽ እንከላ عبدل فتح البرهان ገና متእታው ኢትዮጵያ ከነጽ ከም ዝኽእል ገሊጻ በተወሰኺ እታ ምርብ ሓበሬታ ሕብረት አፍሪካ ንኹነታት ሱዳን በቀረባ ይካታተሎ ከም ዘሎ ኣብ ዞባ ዳርፉር ናይ ሱዳን ዘሎ ኩነታት دما أمنا أشاقيل وكم زلون أيسيس ويدعش كأنه تزلو كونتا تتقيمو أبت خبابت ألوان نخلوه كي سرح سقات حبرت أفريقيا مخوانو إذا مرباب صحيفة لا بزعبا أبكارتم زلو كونتات بزملك الدما مع كان زينا الجزيرة زرقي حتى بزل حبريتا أبكوابي بيت منقست تهاجرن لعلوي بيت صحفة سراوي تتهاجرن تدقا قام التوغسي يسمع كم زلون ناينا فرتوق من قصقاسون كم زلو خد قلت انكلا يغن بركساب حجي حدش نايبوتا من اللوات كم زي قات أما زلو يا حبيرا ونصحف ودو حورات هاجرات أنتونيو غوتيريش دما نكوينا السودان ملكيته هيبو أبزل مجلسي أبتا هاجر كوينات حد نغيل على شغلات كم زلو تزاريبو أب ديمقراطية ريبابليك كونغو مبصح زكاي زل أنتونيو غوتيريش تاب السودان زلو كوينات ملت تهاجر ناب كوينات حد كي تلوت أنكلو بقات تاتو كبل على زبل خوينو كلهم حيلة دما نزن مفتاح أبت أولا كوف كبل على ومكبل تزاريبو مسكينا السودان بزتحاز مع كان زينا الجزيرة إثيوبيا إيرتران نابتز تحلل كوينا السودان كوجود تداديا بزبل أرستي نزرق حتى تنتانا بزملكت إيرتران تنتانا أقوها هارب مبال قبل علاء الجزيرة نقفة تغريبا منستر زينا إيرترا يمانا قبل مسكال من قد تويتر أبزها وملسي الجزيرة أبقرنا أفريقيا زسف حق جتنا مفتر ناي علولات ناي وق نقادو قمتاور إيتوتات ناي زقربون تنتانا أغريبا لا إذا فتس أما جناز التنس على حد أوان زقربة تنتانا يكونن قد كويني زلا درجاناتا ناي نقد ملكت كويني زلا بمبال حجون الجزيرة نقف لا مع كان زينا الجزيرة بتزرقي حتى زلا تنتاني رئيتوتات ناي استفل علي تنتن تقريبا زلا خوينا أو قدايت قرن أفريقيا بتتقامت تنتاني كوهاب زرقة فتسأم دايركتر عالم لخو تكال سلام زخونا أليكس دوال كأن مرحتي إيرتران إثيوبيا بزملكت ملكع أبتخبابي كلت ماكيفيلاويان فتر تشجرن كلو تستحل لخو هدتنا عقرقر كتقومتا تغيلي خاكبل يسحيفو زركب
ኣብ ሶማል ድሕሪ 50 ዓመታት ንመጀመርታ እዋን ቆፀረ ህዝቢ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ። ሓላፊ ቆፀረ ህዝቢ ዶክተር ዓብዲ ዓሊ ዕጌ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ መደብ ኣብ መላእ ሶማል ዝነብር ህዝቢ ንምቁፃር ምዃኑ ጠቒሱ እቲ 2 ዓመታት ክወስድ ምዃኑ ተሓቢሩ ዘሎ ቆፀረ ህዝቢ ንቀዋሚ መንበሪ ኣባይቲ ኣብ ግምት ዝእቱ ምዃኑ ዝሓበረ ዶክተር ዓብዲ ንሰብ ክሳገም ድማ ሓንሳብ ጥራይ ከም ዝቁፀሩ ብዘረጋገጽ መንገዲ ንምዝጋብ ይሰርሑ ምህላዎም ኣፍሊጡ። ሶማል ቆፀረ ህዝቢ ዘካይዱ ኣስታት 30,000 ሰራሕተኛታት ቆፂራ ኣላ። ንዝሓለፈ ልዕሊ 32 ዓመታት ርጉእ ማእከላይ መንግስቲ ዘይጸንሐ ሶማል ኣስታት 17 ሚልዮን ህዝቢ ከም ዘለዋ ይዝግመት። እንተኾነ እቲ ሃገር ብሰንኪ ኩናትን ደርቅን ናይ ዝመዛበል ብዙሕ ህዝቢ ዓመታዊ ስለ ዝቀያየርን ስሩዕ ቆፀረ ህዝቢ እውን ስለ ዘይተካይድን ብዙሕ ህዝባን ንምፍላጦ ኣጸጋሚ ይጸኒሑ። ሃገራት ብዙሕ ህዝብን ንምፍላጥ ዘገድሳሉ ምኽንያት ብጀካትን ዕድመን ጾታን ኣብ ግምት ብምእታው እኹል ቀረባትን ህዝባዊ ኣገልግሎታትን ንምውዳድ ዝህልዎ ጠቃሚ ብቆጠባ ጥዕናን ትምህርትን ካልእ ማሕበራዊ ድሕነት ዜጋታትን ንምርጋጽን ሓጋዚ ምዃኑ ይዝሕበር። ብዙሓት ሃገራት ብዙሕ ዓያይ ዓቕሚ ሰብን ንምፍላጥ ኣብ ነፍሲ ወከፍ 10 ዓመት ቆፀረ ህዝቢ ከካይዳ ኣገዳሲ ምዃኑ ኣህጉራዊ ማሕበር ዕዮ የዘኻኽር። ሃገራት ምዕራብ ብዘተኣታተዎ ስሩዕ ቁፅሪ ማሕበራዊ ድሕነት ወይ ሶሻል ሴኩሪቲ ነምበር ብዙሕ ህዝበን ይኹን ብዙሕ ኣብ ዕዮ ዘለውን ሽቕለት ኣልቦ ዝኾኑ ዜጋታትን ንምፍላጥ ሓፂር ግዜ ዝወስደለን። روسيا كابتي ኣብ ጥቃቲ ዘካትዕ መምጨው ኒኩለራዊ ፀዓት ዛፖሮዚያ ትርከብ ከተማ ኣብ ትወፅኣሉ ዘላ እዋን ልዑል ራዕዲ ከም ዘላ ዓለት ተገሊጹ። ሩስያ ቅድሚቲ ተፅቢት ዝተገብረሉ መጥቃዕቲ ኬቭ እዚ ዘይተለምደ ስጉምቲ ምውሳዳ ኣብ ብዙሓት ስግኣት ከም ዘስዓበ ሓደ በዓል ስልጣን ዩክሬን ሓቢሩ። ሩስያ ኣብ ዛፖሮዚያ ካብ ዝርከቡ 18 ቦታታት ከምኡውን ኣብ ጥቃቲ ፋብሪካ ዝርከብ ኤናር ሆዳር ዝበሃል ከባቢ ዝርከቡ ሰባት ካብቲ ከባቢ ክወፁ ሓቢራላ። ዩክሬናዊ ከንቲባ ከተማ ሜሊቶፖል ኢቫን ፎዶሮቭ ኣብ ኣስታት 5 ሰዓታት ብ5 ዝቁፀረ መካይን ካብቲ ከባቢ ከም ዝገዓዛ ገሊጹ። ተቆጻጻሪ ኒኩለር ውድብ ሕብራት ሃገራት ከቢድ ሓደጋ ኒኩለር ካጋጥም ከም ዝኽእል ይዘጠንቅቕ። ዳይሬክተር ኣህጉራዊ ኣጀንሲ ኣቶሚካዊ ፀዓት ራፋኤል ግሮሲ ኩነታት ፋብሪካ ዛፖሮዚያ ካብ ግዜ ናብ ግዜ ዘይግመትን ሓደገኛ ክኸውን ዝኽእልን እናኾነ ይመጽእ ከም ዘሎ ይዝገልጽ። እቲ ተቆጻጻሪ ኒኩለር ኣብ ዘውፅኦ መግለጺ ሰራሕተኛታት ኣብቲ ቦታ ዝጸንሑ እኳ እንተኾነ ብዛዕባ እቲ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ወጥሪ ጭንቀትን በዳሂ ዝኾነ ኩነታትን ኣብ ሰራሕተኛታትን ስድራ ቤቶምን ዓሚቕ ስክፍታ ከም ዝፈጠረ ገሊጹ። ኣብቲ ፋብሪካ ዘለዎ ክኢላታት ኣህጉራዊ ኣጀንሲ ኣቶሚካዊ ፀዓት ካብታ መብዛሕትኦም ሰራሕተኛታት እቲ ፋብሪካ ዝነብሩላ ከተማ ኤነር ሆዳር ነበርቲ ምውፃእ ከም ዝጀመረ ዝገልጽ ሓበሬታ ከም ዝበፅሖም ገሊጹ። ብዓርቢ ብሩስያ ዝተመዘዘ ሓላፊ እቲ ዞባ የቭጌኒ ፓሌቲስኪ ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ጸላኢ ኣብ ልዕሊ ናይ ቅድመ ግንባር ዝቐረቡ ቦታታት ዘካይዶ ደብዳብ ሕይሉ ኣሎ ኢሉ ነይሩ። ስለዚ ብቐዳምነት ህፃንን ውላድን ኣረጋውያንን ስንኩላትን ሕሙማትን ካብቲ ቦታ ክወጽኡ ወሲነ ኣለኹ ክብል ኣብ ማሕበራዊ መራኸቢታት መጽሓፉ ይዝከር። እቲ ፋብሪካ ዝርከበሉ ከባቢ ሩስያ ኣብ ዝሓለፈ ዓመት ወራር ኣብ ጀመረትሉ ፈለማ መዓልታት ከም ዝተቆጻጸረቶ ይዝከር። ኣህጉራዊ ኣጀንሲ ኣቶሚካዊ ፀዓት ኣቐዲሙ ብዛዕባ ድሕነት ናይቲ ፋብሪካ መጠንቀቕታታት ኣውፂኡ ነይሩ እዩ። እዚ ድማ ብሰንኪ ደብዳብ ግዝያዊ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ድሕሪ ምስዓብ እዩ። ኣብ መጋቢት እቲ ትካል ድሕርቲ ኣብ መስመራት ሓይሊ ኤሌክትሪክ ዝበፅሐ ዕንወት እቲ ፋብሪካ ኣገደስቲ ስርዓታት ምዝሓለ ንምቅጻል ብናፍታ ዝሰርሑ ጀነሬተራት ይጥቀም ከም ዘለውን ኣጠንቂቑ ነይሩ። ሩስያ ኣብ ለካቲት 2022 ወራራ ካብ እትጅምር ንድሓር ቁፅሪ ሰራሕተኛታት እቲ ፋብሪካ ከም ዝነከየ ኣህጉራዊ ኣጀንሲ ኣቶሚካዊ ፀዓት ይገልጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።